دنیا ءَ سک ترقی کتا یار، ترا باور نہ بی؟ ادا بچار۔ بس اتنا کہہ دینا یہ ہے، شکریہ پاکستان، پاکستان، شکریہ، شکریہ پاکستان، پاکستان۔ السلام علیکم برات و گواراں، منی نام ہے حضرت شیخ شاہ سید جمبل جلانی قلندر نورانی زہورا دین اشکانی ملتانی جاپانی غریب گوادری بخاری ثناء اللہ حاجی عبدالوقار بلوچ رحمت اللہ علیہ توپچکی محمد خان غلام چانڈو شیرو شگاری ریکے تگاری۔ مرچی من پدا حاضر آں ٹک ٹاکرانی خدمت کنگ ءِ واسطہ۔ او یار، نوں خدمت و کنگی ایں کہ اے و اسٹار انا، مئے و ہیرو آں۔ من گوشتہ گنوک گنوکاں، بلے اے گنوکاں کہ گنوک بچار و گنتر گنوک باں۔ او کہ سارے مردم کہ چوشاں، گڑا ساری ءَ فائدہ و نیست نا۔ کتنے کھلونوں سے کھیلا ہے تو، افسوس پھر بھی اکیلا ہے تو۔ اے بزگ قبضہ گتا۔ سک کوشش کو، بلے در نیا۔ سک بے بسیں بزگ یار۔ سک بزگ دانی۔ مطلب اے چی حرکتے یار؟ اڑے ڈائناسور دیم، تو برو وتی وزن ءَ کم کن، برو ورزشے بکن۔ تو گوں وتی دو چکے لاپ ءَ اتکگے ادا پارک ءِ مردم ترسینتگاں۔ دیکھا آپ نے لاپرواہی کا نتیجہ ہے۔ ایسے ہی پولیو کی خوراک نہ لینے سے پولیو آپ کے بچے کو پکڑ سکتا ہے۔ لین برواں گیزر چالو مہ بی اور مردم اگر سردیں آپے گوما جان بشودی نا، گڑا آئی حالت چوش بیت۔ ایشی پت مات بزگ و پریشان کہ کاش، کاش ما آ شپا وپتیناں نا۔ گڑا اے زیادتی نہ بو۔ شما کدی اصلی سپرمین دیستا؟ اڑے اے نا، ادا چارے۔ نوں من نوں نزانوں چی بگوشیں۔ گوں ٹیڈی چپل پادا سر نرستا دیم پچا مینی اتکا ادا جہازے اوشتارنگا۔ اے سینے چارگا بعد سپرمین دنیا چہ استعفی دات و شو۔ شما بلکیں اے سمجھگا کہ مئے دو کلدہ والا سپرمین بال نہ کن؟ ٹک ٹاک پہ راج کرے گا کون؟ یوسف پٹھان۔ نو، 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 نو۔ اے ویڈیو پچ کنگا ساری من موبائل لوگا ایر کو، وت کوہ سرا شتوں، دوربینی جتوں چارے کہ بلکیں، بلکیں اچ نزیک چارگا چی من چم کور بباں اور منا ہارٹ اٹیک بگی۔ مئے کرا و گونڈو جنانی کرا ترساں۔ بلے ایشی لوگا ایشی وتی چک ایشی کرا ترساں۔ ایشی براتی من ملے۔ ایک، دو، تین۔ اے دادا ابو بیٹھے تھے، عید کی گڑیا کھاتے تھے۔ آؤ لے لو ٹپ کا ٹپا، چڑیا لے لو ٹپ کا ٹپا، بیٹھ کی شادی، کچے چاول ڈش۔ آئے ہائے ہائے ہائے۔ آئے ہائے ہائے ہائے۔ آپ اتنے بے غیرت ہو۔ اے ملا ئے نہ اے، اے ملٹی ٹیلنٹڈ ملا ئے۔ اے گانا جاں، ناچ کاں، کنفو زاں۔ اچھا عرفان، مجھے یہ بتائیے گا، گھر والوں نے اعتراض کیا؟ جی، ہمارے گھر والے ابھی بھی مجھے کہتے ہیں، میں ابھی گھر گیا ہوا تھا تو مجھے میری والدہ کہہ رہی تھی۔ تو کیا یہ؟ رو رو ایر دے، بلک چکاں چیر دے، چکاں چکاں ہوریں، دکان واجہ گوریں، الحمدللہ، ماشاءاللہ، یا اللہ۔